بدي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طا زبر طا، عين ألف زبر عا، طاعة ميم دو زير من، طاعة من. عين زبر عا، ذال ألف زبر ذا، عذا. بعدو بيش بن، عذاب. عين زبر ع، طا ألف مد زبر طا، عطاء. همزة دو زبرا، عطاء. غين بيشغو، ثاء ألف مد زبر ثاء، غثاء. همزة دو زبرا، غثاء. काफ जेर की, ता खड़ी जबर ता, कीता। बा अलिफ दो जबर बन, किताबन। काफ जेर की, रा अलिफ जबर रा, कीरा। मीम अलिफ दो जबर मन, कीरामन। लाम जेर ली, बा अलिफ जबर बा, लीबा। सीन अलिफ दो जबर सन, लिबासन। لام زير لي، سين ألف زبر سا، لسا. نون ألف دو زبر نن، لسانا. ميم زبر ما، همزة خड़ी زبر آ، ما آ. با ألف دو زبر بن، ما آبن. ميم زبر ما، تا ألف زبر تا، ما تا. عين ألف دو زبر عن، متاعا. ميم بشمو، طا ألف زبر طا، مطاع. عين دو درع، مطاع. ميم زبر ما، عين ألف زبر ع، مع. شين ألف دو زبر شن، معاشا. ميم زبر ما، فا ألف زبر فا، ما فا. زا ألف دو زبر زن، ما فازن. ميم زير مي، ها खड़ी زبر ها، مي ها. دال ألف دو زبر دن، مي ها دن. نون زبر نا، با ألف زبر با، نبا. تا ألف دو زبر تن، نباتن. واو زير في، فا ألف زبر فا، وفا. قاف ألف دو زبر قن، وفاقا. سابسو، با واو بيش بو، سوبو. را ألف دو زبر رن، سوبورا. را زبر را، سين واو بيسو، راسو. لام دو زير لين، رسول. شين بيشو، ها واو بيش هو، شوهو. دال دو بيش دون، شهود. قاف بيش قو، عين واو بيش عو، قوعو. دال دو بيش دون، قعود. واو بيش وو، جيم واو بيش جو، وجو. هادو بيش هن، وجوهن. حمزة زبرة، سا يا زير سي، أسي. ميم دو زير من، أسي من. حمزة زبرة، لام يا زير لي، ألي. ميم دو زير من، ألي من. بعد بربع، صاد يا زير صي، باصي. راء ألف دو زبرا، بصيرا. خا زبر خا، با يا زر بي، خبي. را ألف دو زبرا، خبيرا. را زبر را، حا يا زر حي، راحي. قاف دو زرق، رحيق. شين زبر شا، ها يا زر هي، شاهي. دال دو بيش دون، شهيد. عين زبر ع، ظا يا زر زي، عظي. ميم دو زر من، عظيم. قاف زبر قا، را يا ذري، قري. بعرف دو زبر بن، قريبا. كاف زبر كه، را يا ذري، كري. ميم دو زر من، كريم. ميم زبر ما، جيم يا ذر جي، مجي. دال دو بيش دون، مجيد. ميم بيش مو، حا يا ذر حي، محي. طا دو بيش طن، محيط. نون زبرنا، عين يا ذرعي، ناعي. ميم دو زير من، نعيم.
या जबर या, ता या जेर ती, यती। मीम अलिफ दो जबर मन, यतीमन। या जबर या, सीन या जेर सी, यसी। रा अलिफ दो जबर रन, यसीरन। را पेश रू, वाव या जबर वई, रूवई। दाल अलिफ दो जबर दन, रूवैदन। قاف पेश قو، را या जबर रई، قري। شين دو زير شين، قريش। عين يا درعي، شين دبر شا، عيشة. تا دو زير تين، عيشة. ميم واو زبر مو، همزة उल्टा पेश ऊ، मऊ ऊ। दाल जबर ता، मऊदा। ता दो पेश तुन، मऊदातुन। ميم واو زبر مو، ضاد واو पेश ज़ू، موضوع। عين زبر ع، موضوعة। تا دو पेश तुन، موضوعة। ميم زبر ما، واو ألف زبر با، ما با। زا يا ذر زي، ما با زي। نون पेश नु، ما با زي نو। ها उल्टा पेश هو، ما با زي نو هو। يا واو زبر يو، ميم زبر ما، يوم। حمزة زير إي، يومئذ. دال دو زير ذن، يومئذ.